سوتر، کیا کریندا پئیں؟ ساڳ پٹیندے پئے ہیں اڄ، ساڳ پکیندے ہیں گھر۔ اچھا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں غلام مصطفیٰ کھوسہ، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے البلوشی ٹیم۔ ساݙے چینل نوں سبسکرائب کر گھنو۔ مارکا اڄ گھر پکیندے پئے ہیں ساڳ، تساں ساݙے نال رہسو، تہاکوں ݙکھیندے ہیں ساڳ، موسم دی میوہ، مطلب آہدن جیویں کھاؤ۔ میݙے پچھوں آ ڳئے ایویں۔ پچھ پچھ ایندی۔ اچھا، اڄ توں ساڳ پکیندا پئیں؟ اچھا۔ ایویں پٹیندے ہیں چا۔ ہاں۔ ولا کپیندے ہیں، ولا دیگڑی اچ پا چھوڑیندے ہیں بس۔ اچھا۔ اچھا، توں ولا پٹ۔ چپا کر۔ ماشاءاللہ دوستو، سویر سویر the routine ݙیکھ گھنو۔ میں ہݨ ساڳ پٹیندا ودا ہامی، چلو میں کہ دوستیں نال ولاگ شیئر کیتی ݙلوں۔ ایریا چیک کر گھنو، ماحول، ہر شے۔ ماشاءاللہ دوستو، اے سرمی تیار تھیا کھڑے، پھل ہی چائی کھڑن۔ ماشاءاللہ دوستو، ݙیکھ گھنو ماحول۔ دوستو، انتظار دی گھڑیاں ختم۔ اے ہے ماشاءاللہ ساڳ تیار تھیندا پئے، دیگڑی اچ لݙی پئے ہیں، اے حالی پکدا پئے۔ جیڑھے ویلے مکھݨ ہوسی 1 کلو، میݙے سامݨے، میں اپݨا ڳالھ کریندا پیاں، کلو مکھݨ دا ہووے، نال چاولیں والی روٹی ہووے، پچھے کوئی مزہ ہی اور ہوندے۔ یار، میں آہداں بس شہری لوک کیا ڄاݨن ساڳ کیڑھا شے ہے۔ بس او آہدن بھائی گھاہ کھاندن۔ اے تے موسم دا میوہ ہی ایہو ہے۔ یار، موسم دا میوہ صرف ایہو ہی وے بس۔ دوستو، اتھائیں کریندے ہیں اپݨے ویڈیو دا اڄ دا اینڈ۔ ولا ملسوں نویں ویڈیو دے وچ۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ Thank you all you so.